السلام علیکم، میں آپ کا میزبان چوہدری پرویز ڈڈیال، کشمیر نیوز۔ ناظرین، میں آج موجود ہاں جی کوٹلی سرساوا۔ والی بال ٹورنامنٹ جناب اتھے ہویا، انعام جناب موٹرسائیکل انعام سی، تے ٹیم جتنے آلی ہے جی چوہدری شہزیب محروم پلاک آزاد کشمیر۔ تے انہاں نے کیپٹن ہے جناب، میں انہاں کی تفصیل ملنا آیا۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک نا کرم ہے جی، تساں سناؤ۔ بہت بہت مبارک ہے جی جناب، تساں کی جڑا ویلکم ٹورنامنٹ ہے جناب، کوٹلی سرساوا ہے جناب، تساں انعام جتیا موٹر سائیکل اور ٹرافی۔ جی الحمدللہ، بہت خوشی ہوئی ہے جڑا اساں ٹورنامنٹ جتے ہاں۔ اے ساری مڑیاں نی محنت ہے تے کچھ دعاواں نی وی ہے ن کہ اتھے جیاں اساں فائنل جیاں پہنچے ہاں، امید کوئی نہیں سی، پر مڑیاں بہت زیادہ محنت کیتی ہے تے الحمدللہ اج اساں اپنے علاقے وچ فائنل ون کیتا ہے۔ اچھا، دسو اے جی ٹوٹل کتنی ٹیماں سیاں جڑی تساں اس نے؟ اے 14 ٹیماں سن جی، تے پہلا راؤنڈ اساں کھیڈیا سی بڑالی آلیاں نال، تے او اسی جتے ساں، تے بارش ہو گئی سی تے ٹورنامنٹ ختم ہو گیا سی۔ تے دوسرے راؤنڈ نے میچ اج ہوئے، تے دوسرے راؤنڈ نے اساں پہلا میچ کھیڈیا، فرینڈز کلب پلاک سی ٹیم مشیر موڑ نی، اس کول اساں جتیا۔ پھر سیمی فائنل ساڑا میچ ہویا، سیمی فائنل اساں جتے ہاں جی بمب کلب کولوں، کھینے سن او مڑے۔ تے فائنل ساڑا میچ سی چیف والی بال کلب اسر آلیاں نال، تے انہاں کول الحمدللہ ون کیتا تے اسی اج جتے ہاں جی۔ خدا عزت دتی ہے اج اتنی۔ بہت شکریہ جی، بہت مبارک ہے جی، بہت مبارک ہے۔ جی جزاک اللہ۔ جی۔ تے ناظرین، اے جڑے کیپٹن سے جناب، انہاں ٹورنامنٹ موٹر سائیکل انعام سے، انعام انہاں جتیا جناب، چوہدری شہزیب محروم پلاک آزاد کشمیر انہاں نا کلب ہے۔ تے ناظرین، انشاءاللہ تساں کی اے جڑی ویڈیو میں بنائی ہے، انشاءاللہ پسند ایسی۔ ہمارا یوٹیوب چینل ہے جی پرویز ڈڈیال کشمیر نیوز، اسے سبسکرائب کرسو، لائک کرسو اور دوستوں کے ساتھ شیئر کرسو۔ اللہ حافظ۔